سبحان اللہ۔ بھئی اے عشق دے پندھ ݙاڈھے اوکھے ہوندے، عشق دیاں راہواں ݙاڈھیاں اوکھیاں ہوندیاں۔ تے نبی سئیں دی خدمت وچ صدیق عرض کیتی، حضور، کلھا ودا میں، گواہ کݙوں آناں؟ کݙوں آناں گواہ؟ ڄاݨدے تاں آپ ہی ہوئے۔ نبی سئیں فرمایا، فینہاس توں کیا آہدیں؟ آہدے تھپڑ دا بدلہ تھپڑ۔ ایں تھپڑ ماری، تھپڑ کھاوے۔ نبی سئیں صدیق اکبر دی طرف رخ کیتے۔ ول صدیق جیڑھا وݙا ہے نبی سئیں دی امت دا۔ ݙردے ݙردے کہنا، ایویں سینہ سپر کیتے نے۔ سینہ کھول کے آہدن، حضور، تہاݙے واسطے تاں جان ہی حاضر، اے تاں ہک تھپڑ کھڑا۔ ایویں کوئی آکھ نہیں سڳدا۔ یار ہی سامݨے ٻیٹھا ہوئے تے بندہ ایݙی وݙی ڳالھ چا کرے۔ تے صدیق اکبر جیڑھے ویلے نبی سئیں کوں اے بات کیتی نا، اڳوں اوہی فینہاس ہے، یہودی، آہدے محمد، میں ایکوں اتھائیں چاٹ ماراں چا، اتھاں تاں چند بندے ٻیٹھے، تھوڑے جیہے بندے، تے میݙے نال تاں چار پنج بندے آئے ودن، 10 بندے آئے ودن، تے میں اتھاں نہیں مریندا، میں لوکاں کوں کانڈھے ݙینا، بندے کٹھے کریساں، میدان وݙا ہوسی، لوک کٹھے تھی آسن، ول جیڑھے ویلے میدان بھریج ویسی، وݙی اچی جاہ تے تہاݙے صدیق کوں کھڑیساں، اتے کھڑا کے ایکوں تھپڑ مریساں تاکہ پتہ تاں لڳے کہیں کوں ماریا ہے۔ جیڑھے ویلے ڳالھ کیتی تے نبی سئیں صدیق اکبر دی طرف رخ فرمایا، اوئے اے محبت دی آزمائش ہے۔ تے صدیق اکبر دی طرف رخ کر کے نبی سئیں فرمایا، صدیق کجھ آہدیں؟ عرض کیتی، حضور تساں حکم فرماؤ۔ نبی سئیں فرمایا، فینہاس، ونڄ توں بندے کٹھے کر، میدان لا، میں اپݨے یار صدیق کوں گھن کے نال آ ویساں۔ ایہو جہیں یاری کہیں کینی پالی، ایہو جہیں محبت کائنات اچ کہیں کیتی کینی۔ اوئے کوئی ہک بندہ تاں مرید صدیق اکبر سماں ݙکھاوے۔ کوئی ہک بندہ تاں ݙکھاوے۔ صدیق اکبر اوہو جوان ہے جیں غار ثور اچ نانگ دے منہ دے اڳوں اپݨا پیر چا ݙتے۔ اے اوہو جوان ہے جݙݨ سیدہ خدیجۃ الکبریٰ دا وصال تھئے، ہوں سال جناب ابو طالب دا وصال تھئے، ہکے سال نبی سئیں دا چاچا، نبی سئیں دی گھر والی دا وصال تھئے۔ نبی پورے سال کوں عام الحزن دا ناں ݙتے۔ جیڑھے ویلے پورے سال کوں سرکار عام الحزن دا ناں ݙتے، حضرت صدیق اکبر حضور دی بارگاہ اچ آندن، حضور مونجھے تھئے ٻیٹھے ہوندے ہن۔ نبی سئیں دی خدمت اچ عرض کریندن، حضور، دھی ہے تاں 6 سال دی، لیکن تہاݙی خوشی دی خاطر نکاح۔ اے او سیدنا صدیق اکبر ہے، غزوہ تبوک دے موقع تے سرکار فرمایا، صحابہ ساکوں مال دی ضرورت ہے۔ اصحاب رسول اٹھن، ہر صحابی اپݨے گھر لڳا ڳئے۔ اوئے صحابہ کرام جتی محبت کہیں بندے نبی نال کیتی وی کینی۔ ہر صحابی اپݨے گھر اچ جیڑھے ویلے مال چا کے آئے، کہیں ادھا مال پیش کیتا ہے، کہیں نصف مال پیش کیتا ہے، کہیں تہائی ݙتا ہے، کہیں چوتھائی ݙتا ہے۔ باری آئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی۔ آپ دی خدمت، آپ کوں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صدیق، اڄ توں چوکھا مال چائیں؟ ما بقیت یا ابا بکر، ابو بکر چوکھا باقی چھوڑ آئیں۔ عرض کریندن، یا رسول اللہ، اللہ و رسولہ اعلم، اللہ تے اوندا رسول بہتر ڄاݨدے۔ نبی سئیں فرمایا، کجھ ݙس تاں سہی۔ عرض